سلام علیکم گلیں چاروکاں، من حفیظ یوسف شمئے دیما پدا یک رندے ساڑیاں۔ دوستاں، گوستگیں چکر من نظر آباد ءِ سرا یک ولاگے بنائینتگا تو سنگتاں باز دوست بوت۔ و ہمے کمنٹس کتگ کہ یک کسانیں کمو تو مزید کمو کی وسیع ترے بکن۔ تو ما سوچت کہ یک نظر آباد ءِ ہسٹری ءِ بارہ گڑا شمارا یک ویڈیوے کمکو جوانیں پیش بداریں۔ تو ایشی ءَ نظر آباد ءِ ہسٹری ءِ بارہ و ما یک مردمے انشاءاللہ جست کنیں، مئے معزز ٹیچرے، باز زانتکاریں مردمے، ابراہیم داغ صاحب۔ تو ما آئی کرا ہم رویں و آئی جست کنیں۔ اچھا واجہ، نظر آباد ءِ بنشت ءِ بارہ چیزے بگو کہ نظر آباد ءِ نام چون نظر آباد کپتا؟ چہ نظر آباد ءِ کوہنیں نام کلے بازار ایں۔ او آ بازار ادا کہ چیچک است ایں، شما دیستہ ٹرمپ ءِ سرا بلاہیں چیچکے نامدار ایں، ہمے چیچک ءِ بنائے بازار بوتا۔ او چیچک ءَ گندے کہ ہمے چو آ کہ بلاہیں مچ ایں، چو ڈومپگ و بانڈم وڑا ایں۔ تو آ، اے چیچک ءِ آ کہ مچ ایں، اے مسیت بوتا نظر آباد ءِ۔ او بازار شہ دیمی نیمگا بوتا، مطلب شہ جنوب ءِ نیمگا بوتا۔ او ہمے جنوب ءِ نیمگا پدا قبلہ ءِ باسکا یک پیژناہے ہست ایں، چار پنچ عملے اشکنگا۔ اے پیژناہ ادا قاضی داد محمد ءِ مشک ٹنگ بوگ بوتا و مشک بنا کشاں مشک ہما آپ کہ پٹتگاں، ہمے پیژناہ کشگ بوتگ و رستگ و مزن بوتگ و روچ مرچیگ انگا اے پیژناہ ہست ایں۔ اچھا، چودا چہ بازار وھدے کہ لڈتگ و اتکگ پدا سرترا، پدا رندا اے کورجو آرگ بوتا ادا۔ ادا کورجو کہ آرگ بوتا، اے بازار سستا اتکا برزا۔ او ادا نام نظر آباد بوتا۔ اے سلسلہ ہا اے وڑا ایں کہ اے نظر آبادی کہن ہست ایں، اے ملا رحمت اللہ ہا آورتا۔ اچھا، ملا رحمت اللہ ءِ پت ءِ نام نظر محمد بوتا۔ ملا رحمت اللہ ءِ پت ءِ نام نظر محمد بوتا۔ آئی ءَ اے کہن وتی پت ءِ نام ءِ سرا نظر آباد بوتا۔ او نظر آباد ءِ اصل باشندہ کہ ہستیں، ہمے نظر محمد ءِ ہمے قوم ءِ کہ نظر محمد ءِ چوک ملا رحمت اللہ بوتا، او ملا رحمت اللہ ءِ چوک جعفر بوتا، جعفر ءِ چوک نئیبش بوتا، او نئیبش کے چوک عزیز بوتا، او عزیز ءِ چوک نواسگ پدا مائیں۔ او عزیز اے دو برات بوتگاں، چار گوار بوتگاں، بلے اشی کہ سے مات ءِ چوکا، مطلب اشی کہ مئے بنپیرکا چونائی ءَ چار سانگ کتا، یک سانگے ءِ چوکی مرتگاں، آخری سانگے، او سے سانگے چوکی بوتگاں، تو آ چوک نماسگا اتکگاں کہ موجودہ وھدا پدا نظر جندا باستی کہ ہما نظر نامے موجودہ اتکا، مئے واجہ صوفی عبدالرحمن چوکا پرے، ہما بن نظر نامے یکویا آنے اتکا ہمائی پرے۔ نوں نظر آباد ءِ مطلب شی نام ہمے خاطر ءَ نظر آباد اے کنگ بوتا کہ آ کہنیں نام نظر آباد بوتا، ملا رحمت اللہ آورتا۔ تو کہن ءِ نام نظر آباد کتا، تو پرے خاطر ءَ آئی بازار ءِ نام پدا ہمے کہن ءِ سبب ءَ نظر آباد کپتا۔ نظر آباد ءَ یا آسے کپتگ، تو گڑا ما واجہ جست کو کہ نظر آباد ءَ اے آس کدی کپتا و چتو کپتا؟ گڑا واجہ مارا ہمے جواب دا۔ اے آس اشی کہ ما، مئے دور مردم چما چہ کم و رندی و چما چہ پیسری ٹوٹل۔ اچانک یک خاندانے مردم، لوگے مردم تعلیم یافتہ بوتا، یا وتی چکانی ڈیٹ آف برتھ نبشتہ کتگاں۔ تو دگہ گپے، بلے گیشتر ناوانندہ بوتگاں، نبشتہ نہ بوتگاں۔ ہمے زانگ بوتگ کہ پلانی تگواتا پیدا بوتا، پلانی مدرنگا پیدا بوتا، پلانی گلرونا پیدا بوتا، پلانی زمستانا پیدا بوتا، پلانی بش سالا پیدا بوتا، پلانی آس سالا پیدا بوتا۔ تو اے سلسلہ ما وت یک رندے ذاتی تحقیقات اے سلسلہ کت کہ منا منی ماتا گوشت کہ منچو اے روچا کہ آس کپتا، تئی شش ماہ ششتگاں، منا شش روچ بوتا، تو پیدا بوتگے۔ شش ماہ ششتگاں، صبح سرا و ظہر ٹیما آس کپتا۔ او اے ہما سکیں نوک رنگے ٹیم بوتا، سکیں تبد ٹیم بوتا۔ نوں غالباً مئی ماہ بوتا۔ گڑا منا دو سنا رسے۔ بازیں مردمیا منا سنا 1965 دا و بازا منا 1964 دا۔ نوں دو چو خاصیں مردمیا، چو بھروسہ والیں مردمیا اے تاریخ منا داتاں۔ واجہ نوراللہی صاحب ءَ منا گوشت کہ اے آس ءِ سال 65 ایں۔ او منا ڈاکٹر نوربخش کہ ملا عبدالحی ءِ چکیں او پیسرا کہ من نام گپتگا کہ قاضی داد محمد، قاضی داد محمد ءِ نواسگیں، آئی ءَ منا گوشت 64 آس کپتا۔ او آئی ءَ منا مدللیں مطلب چہ گپ جت و دا ما بھروسہ کت کہ گپ ہمیشی صحیح تریں۔ پرچا کہ آئی ءَ منا گوشت کہ آ زمانگا مردم مسقطا کہ بھرتی بوشو تو 2 سال سرا چھٹی رسے۔ ما سنہ 60 ءَ بھرتی بوتاں، شتاں مسقط ءَ۔ مسقط ءَ کہ شتاں، 62 ءَ منی چھٹی در اتکاں۔ ما اتکاں، ما سور کو۔ ما سور کو تو ما پدا شتاں۔ چھٹی منی ہلتا، ما پدا شتاں مسقط ءَ۔ پدا شتاں نو، پدا 64 ءَ منی دومی چھٹی بوتاں۔ ما کورجو ءَ رستگاں، آ زمانگا اے جہاز و اے گاڑی و چوشیں چیز نہ بوتا۔ مھلوکا ہمے آپی جہازانی سرا اتکا، گوادرا ایر اتکا و گوادرا اشتری بوتگا، مردماں اشتر کرایہ کتا۔ آ زمانگا ہمے 5 و 10 کلدار، 20 کلدار ہمے بوتا، زر ہمے بوتگا۔ و اے بلاہیں رقمے بوتا آ زمانگا 62، 64 سنہ وھدا۔ گڑا آئی ءَ گو ما اشتری ہمے ڈولا کرایہ کتا۔ ما چہ گوادرا، ما ہمے آپی جہاز ءِ سرا اتکاں، گوادرا ایر اتکاں، گوادرا اشترے ما کرایہ کتا، پدا دو پیتی گون بوتا، ما تنگ کتگاں، ما اشترے گرگا سوار بوتگاں، اشتری ءَ اشتر مہارا بوتا۔ ما اتکگاں آسیا آبادی کورجو ءَ رستگاں۔ منا مردماں حال داتا کہ نظر آباد بنے۔ گڑا ما گوشتہ شر، گڑا ما چاراں گوں آہاں بوتگاں، ما اتکگاں ادا اے آسیا آبادی ڈنکا۔ ادا منی وتی سیاد و وارث واسطہ ما اشترا سوار بوتگاں، ما آس ءِ زبانک دیتا کہ نظر آباد بنے۔ او منا منی سیاداں حال داتا کہ تئی پتا وتی گو تئی چک گونا چہ بازارا در اتکا، درو اردیوں کشتگاں لوگے، چچکے بنائے تو چچکے بنا برو۔ اے سنہ 1964 بوتا۔ گڑا ما اتکگاں چچکے بنا۔ چچکے بنا من دیتا واقعی نظر آباد بنے سوتکا۔ او نظر آباد سوچوک کہ بوتا، اے یک سالے من و منی ناکوزات حمید ککی کہ مشہور ہے، حمید پتے نام عثمان ہے، بلے حمید عثمان کس نہ زان، تو گو حمید ککی ہر کس زان۔ من و حمید ککی ہمراہ ہیں رندے کراچی ءَ جان آباد قبرستان ءَ۔ تگر جتگاں مختلفیں ٹائپ ءِ مردماں تگر دے چیرا ہاں، چلا دونا، ششتلا، ریشی اودا ناپگ سرا ہاں۔ دگہ وڑا ہاں چو ملنگ ٹائپ ءِ مردماں، چو گنوک ابدل ٹائپ ءِ مردماں۔ تو حمید ہمدا یک ہمے تگردے چیرا پترت، انچو جھکے۔ جھکے تو یک مردے ہم چہ توکا نشتگا، ہمے تگردے ہمے چیرا نشتگا۔ تو ککیا گوشت کہ واجہ دستا منی بڈا بجن۔ مرد حیرانا۔ خیر مردا ککیا بار بار گو، مردا دست بڈا جا تو ککیا چو کالر گپت تو چست کو ککی۔ ککی جست کو کہ تو کئی چکے؟ ککیا گوشت کہ ما عثمان چکاں۔ نو پدا ککیا دیم گوما کو کہ تو اے واجہ پجا کارے؟ من گو انا، من واجہ کہ نیتا، من چون پجے کاری؟ نوشی گندگا من ندائی تو دیتا نیتا، بلے اے واجہ ہما کہ نظر آباد بنداتا کو تتکا کو اتکا بدا وپتا ٹپتا۔ من گو شری گڑا کائیں؟ من نوشی مرد نامے سلیمان و اے چمے کراچی والا پارٹیانے۔ غالباً منی اندازہ مطابقا استاد مراد علی ہے۔ انچو سیدھا ناکو بی یا سیادی ناکو بی ہمے ڈولا۔ او پدا درمیانا اے مرد آتک۔ درمیانا اے مرد پدا آتک و ہرے زرتی و کائے باکو، بلے مینٹلٹی صحیح نہ ایش، مکمل مطلب شے گنوک نہ، بلے مکمل مینٹلٹی صحیح نہ اے مرد۔ خدا بزان چرے بازار بندیا کا چتو ٹگل تگے یا کہ چتو پیسر تی مینٹلٹی ہمے وڑا بوتا، بلے کمو چو صحیح نہ۔ تو مطلب شے کہ بن داتا، ہمیشی اوشی بن داتا چے وڑا؟ اے ادا کہ اے روڈ ءِ سرے مئے ناکو میر احمد ءِ لوگانی پشتا گندے لہتیں کمرہ بستگا، اے زامان نشتگا، حاجی احمد، اے لوگ جاگہ چونی حقیقتاً مئے بوتگا، مئے لوگ جاگہ ہمے بوتگا و ما ہمے جاگہ پیدائشا۔ تو ہمدا منی حیالا، من چو مکمل حیالا، مئے اے عبدالکریم شورش زہیا یا مئے اے ملا شہداد زہیا، ہمے ٹولیا یک جنیں آدمی بوتا، بے کسیں نادری بوتا، ہمدا سائیڈ کڈوی بوتگی، انو گندے ہمے زمین گندے شا نیم کو دو کمرہ شا بس ہما بلکے سببا اے ٹکر زمین شا رسگ گو۔ تو ای سلیمانو ہمدا اشی ہم کڈوکی بوتگ و ہمدا نشتہ۔ نشتہ ہمدا اشکنگا کتلی پک کتہ کہ چاگرادی وری۔ وھداں وا بان نہ بوتہ، بان سک آ 64 سنا نظر آباد ءِ بان زیادہ زیادہ ہمے چار و پنچ بوتگاں۔ تو وھدی لوگ درو کڈو بوتگاں۔ لوگ کہ کڈو بوتگاں، پدا درو جام بوتگاں، وھد ما وتا، وھد ما وتا انچو دوستی بوتگاں، براتے گوارے اگاں، براتا کم وتی لوگ گستا چہ وتی گوارا بستا، آ پت زار گپتگ کہ تو چہ وتا چہ گوارا سندے، لوگ ٹچ کن بندے، مرے زمان گمل کو زمین نہ ارسے۔ درو ٹچ کتگاں، درو کدان بوتگاں، او امبار بوتگاں، او پسانی واڑ بوتگاں، درو ہمے کڈو بوتگاں، ٹچ بوتگاں۔ او آ زمانگا ہر یک لوگیا سپائیں روگن بوتا، او پیگم بوتا، چہ کہ آ زمانگے خوراک ہمے بوتگاں۔ مردم حتی کہ ہمے وتی زمینانی سر ہمے دان و آرت و گلہیں دان، برنجیں دان، ناو ہمشیں سرا گزارہ کتا، ہمشیں سرا چک سور و سان کتگاں۔ نو اے لوگ پر بوتگاں انچیں چیزا۔ نو ایشیا کہ ہمے آس روکتا چاگرادی لوگا گپتا، لوگا کہ گپتا، ایشیا گھبرائتا چتو بوتا، اے تتکا شتا، تتکا شتا، نو اے آسا لوگ گرا کتگاں، پدا تبدانی موسم بوتا، گوات تیز بوتا، تبد و پدا دار انتے ہشککا، پدا لوگا ہمے پیگو روگن مان بوتگاں، اے پیگو روگن چو پٹرول ڈولا بن کنت تو انچو یکدم آس چست بی، اے سٹاں بوتگاں، یک دومی سرا کپان بوتگاں لوگانی۔ نو درائیں بازار اشکنگا، مطلب شے نظر آباد ءِ کردے دستا چیزی لوگ، چیزی رودرتکی دستا۔ توک درست ستکا۔ او یک دو بان خاص کر انچو گوشنت کہ حاجی عبدالرحیم ءِ بان، آئی ءِ چپ چاگرد ہمیکدا کڈو بوتا کہ کڈوانی آس ہمیکدا مطلب شے دیراں داشتے کہ اے بان ڈنی نیمگا ایشی ءَ اے دون ہمیکدا مطلب شے کہ ستکا کہ پورا کدا ترون آس مکا ترون دیم چہ رنگا بی اشکنگا ہمے رنگا تک بوتا اے بان۔ شاز و نادر مطلب شے چیزے بان بوتگاں۔ نو آس ہمے مرد ءَ سلیمان ءَ بنداتا، او منی تحقیقات مطابق ءَ 64 ءَ بوتا، او منی جند ءِ پیدائش و حقیقی 64۔ چیچک چیا مشہوریں؟ چیچک انچو ما ترا پیسرا گوشت کہ اے مسیتے بوتا۔ عموماً وھداں مرے زمانگ ءَ بجلی و لیٹ و سولار و مولار و اے چیز و سہولت، آ برپ و اے و چیزا وھداں اے سہولت نہ بوتگاں۔ وھداں مسیت کہ بستگاں، مسیتانی برانڈاں پک کتگاں و پدا برانڈا دیما درچکی ہم کشتا، پرے خاطرا کہ گرما کہ بی، چونکہ مسیت تو گرمیں نمازا۔ نو برانڈا نماز کتا، وھدے کہ یکدم سک گرمی بوتا، تو مسیت ہما برانڈا دیما پدا درچکے کشتا، نو ہما درچکے ساہگا نماز کتا۔ نو اے چیچک، اے ہما درچکے سببا، اے ہمے مسیت توکا کشتا، ہمے درچک بوتا کہ چیرا مردما نماز کتا۔ او انو یک سنائے منا یاد نہ کن، مئے واجہ حاجی گل محمد ءَ گپتگا، اے چپ و چاگردا پدا ایشی پسیل و پدا بس کہ چونکہ پسیل کپتا، کپتا اے سڈن ءِ سرا ایں، ہم وڑیں دلوت کہ اشی سرا تری، پیشاپ کن، پلیت بی، مسیت جاگہے، آئی ءَ پسیل چپ و چاگردا بست۔ من غالباً من بے حالاں کجا سنا، بلے انو پسیل پدا کپتا، پدا اے جاگہ سڈن ءِ سرا ایں۔ اے ہما مسیت ءِ ساہگ ءِ سبب مسیت ءِ توکا کشگ بوتا اے چیچک۔ اچھا، نظر آباد ءَ چچو کہن و موجودہ کہنانی بانی کئے؟ بچار نظر آباد ءَ چونکہ ٹوٹلی سے دیہات آئیں نظر آباد، یکے اوشاں نوک آباد، یکے اوشاں نظر آباد و یکے اوشاں کورجو۔ نو نظر آباد ءَ تقریباً ما ترا پیسرا گوشت کہ نظر آباد ءَ کہن وارتا ملا رحمت اللہ۔ او آخری ٹائم ءَ چونکہ وھدی زمانگا سرکاری نوکری و چوشیں کاربار کہ مرچاں بوگا ہاں، دکانداری و ایدگہ کاربار کہ چلگا ہاں، او اے گلف ایریا کہ ما بلوچاں ولایت گوشیں، اے نہ بوتگاں، ہرچی بوتا ہمے وتی زمین بوتگاں۔ بچار چونائیا ما ترا تاریخی گپے دا جندے کہ بلوچانی، خاص کر مئے مکران بلوچانی ذریعہ معاش دو بوتگاں۔ او اے دوئیں ذریعہ معاشانی ذریعہ مکمل ٹھیک ٹھاک اشاں لاپ وارتا او خوشحال بوتگاں۔ او مہر و دوستی و غیرت و مطلب چہ کہ ہر وڑ انسانی ہمدردی درو بوتا۔ آ یکی بوتا زمینداری، یکی بوتا مالداری۔ اچھا، زمینداری ای وڑا بوتا کہ لہتیں نا زمینانی مالک بوتگاں لہتیں، اور لہتیں مردماں ہمے زمینانی سرا کار کتا۔ نو دوئیناں ٹھیک ٹھاک لاپ وارتا، آ مالکاں ٹھیک ٹھاک لاپ وارتا، اور آ لہتیناں کہ کار کتا زمینانی سرا، آئی ہم ٹھیک ٹھاک لاپ وارتا۔ اچھا، دومی بوتا مالداری۔ مالداری آ پس بوتگاں، سیاہ پس بوتگاں یا اسپی پس بوتگاں۔ آہاں لہتیں بلوچ بوتگاں کہ آہاں ہمے مالداری کتا، ہمشی سرا وتی ٹھیک ٹھاک لاپ وارتا، شوانگ ہم داشتا۔ باز اچیں مالدار بوتگ کہ آئی مال سک باز بوتگاں، اسپی پس یا سیاہ پس سک باز بوتگاں، آئی شوانگ ہم داشتا۔ نو ہمیشانی سرا، اشانی شیر وارتگاں، اشانی پٹ و پژ بہا کتگاں، چتگ و بہا کتگاں، اشانی جند کشتگ و بہا کتگاں، جند پہ پادوں بہا کتگاں، ہمے ڈولے وتی زندگی گوازینتا۔ نو نظر آبادی کان لاسٹ ٹائم ءَ کہ اتکا چہ رحمت اللہ، چہ مولا رحمت اللہ کہ آورتا، پدا مطلب چہ چائی مرگا را نئی بشک بوتا، اشی شر رستا۔ پدا اتکا آخریا اتکا اے مئے حاجی رحمدل ملا عیسیٰ ءِ دستا کپتا۔ ملا عیسیٰ چونکہ انتہائی نرمیں مردمے بوتا، آئی ءَ وتی حصہ دار داشت نہ کتگاں۔ حصہ دار چو کمو سرکش بوتگاں، داشت نہ کتگاں۔ قسط دیوکائی ءَ کن، ہما راجکاری ءَ نپر دیوکائی ءَ کن شتا۔ کن کہ شتا، دگہ مطلب پیسرا گوں ذریعہ نہ بوتا، ذریعہ ہمے کن بوتگاں۔ تو مردم اشتا سردار حال داتا کہ مئے کن شتا، ملا عیسیٰ وا نرمیں مردمے، او حصہ داراں قسط گپت نہ کن، راجکاری ءَ نپر گپت نہ کن۔ تو وڑے بکن، چونکہ سرداری نظام بوتا، دور و سرداری نظامے بوتا۔ تو آئی ءَ اے کن داتا کینگی ءَ۔ کینگی ءِ پت ءِ نام ءَ ما زانگ کہ کینگی ءِ چک زندگ آں۔ او کینگی ءِ چک یکے خورشید ایں، یک وفات بوتا، یکے غلام ایں، حاجی عبدالرحیم ایں۔ اے پدا اش کہ مند ءِ مردم بوتا، بلے مئے زامات بوتا، مئے قوم ءِ زامات بوتا۔ جند مئے سیاد نہ ایں، بلے مطلب اش کہ مئے زامات بوتا، گڑا سردار ءَ کینگی ءَ داتا ہمیشی پتا۔ ایشا کہ کار کتا، مئے قوم ءَ نہ اشتا کہ کن مئیگ ایں، قوم ءَ ہڑتال کتا۔ اے چینا کوشکلاتا چہ سر ایشی کنات مان کتگاں، گل گل مان کتا، مئے مردم شتا کنات منع کتگاں۔ منع کتگاں تو کارا نیشتا، گڑا پدا ایشی اشتا سردار حال داتا کہ منا کارا نیتگاں اے مردم۔ سردار گڑا پدا تپاکی گوں ما گوں مردم رو لوٹائینتگا، تپاکی گوں ما گوں کن چیز کتا داتا کمالانا۔ اور روچ مرچیگا نظر آبادی کن ہما کمالان ءِ قوم ءِ دستا ایں۔ کمالان ءِ جن وفات بوتا، چہ آئی ءَ رند آئی ءِ چک بوتا، واجہ معتبر یعقوب بوتا، آ وفات بوتا، انو پدا آئی ءِ چک ءَ وتی پیرک ءِ نام پریں واجہ کمالان ءَ، انو پدا اے کن ءِ شرستا ہما ایں۔ چہ دومی کن ءَ چہ نوک آباد، چون ایشی نام نوک آباد ایں، بلے چہ نظر آبادی کن ءَ پیسر ایں۔ منی تحقیقات و معلومات مطابق ءَ چہ نظر آبادی کن ءَ پیسر ایں۔ او اے کن ءِ شرستانی جند ءَ مکمل ما زانت کہ آخری دور ءَ رحمت بوتا، چہ رحمت ءِ دستا کن شتا او کن ختم ایں۔ نظر آبادی کن یتو کہ شتگ و اتکا، شتگ و اتکا، انو پدا اتکا پٹے آپ مان۔ او نوک آبادی کن ءَ تقریباً سک دیریں کہ مکمل آپ مان شتا ختم ایں۔ او دومی کورجوی آ تنیگتا آئی ءَ کن آرگ نہ بوتا، آئی ءَ دیات است کورجوی گوشاں۔ آ سرا ایں۔ دوئینانی سبریں، چیرگا دوئیں کن ءَ سرائے کورجوی۔ او ایشی ءِ شرستا موجودہ وھدا اے حبیب اللہ دور محمد ءِ چکاں، دور محمد خدا دات، آئی ءِ مردیں چک حبیب اللہ و حاجی اسلم ءَ کہ موجودہ وھدا ہر دو تربت ءَ کیچ ءَ نشتگاں۔ گڑا ما واجہ جست کو کہ نظر آباد ءِ اولی اسکول کجام بوتا و آئی اولی ماسٹر کئے بوتا؟ گڑا واجہ مارا ہمے جواب دا کہ نظر آباد ءِ اولی اسکول ہمیش انت کہ انو ہائی اسکول انت کہ اے اسکول حاجی گل محمد ءِ گپانی ردا، اگاں من بیال نہ آں، یک رندے گپا گوما کہ اے اسکول صوفی اسماعیل ءِ جہد و ہمائی ءِ کوشستاں چہ نظر آباد دیگ بوتا۔ اولی اسکول کہ لوئر پرائمری اسکولی بوتا، تو ایجوکیشن ءِ یک افسرے مندا روگا بوتا، تو آئی ءَ اے مارکیٹ کہ است، انو پدا صاحب ءِ است، اے روڈا چہ سر است، اے صوفی اسماعیل ءِ مدرسہ بوتا، آئی ءَ چک وانیتا، دینی علم داتا۔ او چیری استا کہ انو مارکیٹ ءَ آئی ءِ لوگجاہ بوتگاں، لوگی بوتگاں۔ تو سرکاری آفیسرے کہ گوزگا بوتا، آئی ءَ ہمے گونڈو کہ آ دینی تعلیم دیگا بوتا، روڈ و ہمے بوتا، گونڈو روڈ ءِ توکا اوشتارینتگاں تو گوشتگ کہ مارا اسکولی بدے۔ مطلب شنگ کہ نظر آباد ءِ اسکول ءِ بنشت اگاں تو بگوش ئے، ہمائی ءَ اے کنائینتا صوفی اسماعیل ءَ کہ آ حاجی ابراہیم ءِ برات ایں، او پدا صاحب ءِ والد صاحب ایں۔ تو منی مطلب اشنگ کہ ہوش ءِ مطابق ءَ تو حاجی گل محمد ءَ اے گپ کہ گوں من جتگ ات، آئی ءَ گوشت کہ اے سنہ 52 بوتا۔ پدا سنہ 954 ءَ مکمل پرائمری اسکولی کنگ بوتا۔ او پدا سنہ 1962 ءَ مڈل کنگ بوتا۔ او نظر آباد و کلاتک پجیگا مڈل کنگ بوتگاں۔ یکیں سال ءَ یکیں ڈیٹ ءَ آرڈر یکیں بوتا۔ او پدا سنہ 1986 ءَ آئی بوتا۔ او روچ مرچیگا آئی نو چلگا۔ اچھا، واجہ نظر آباد ءِ لنڈک ءِ کہور کجام ایں لنڈک ءِ؟ اچھا، ما ہمے عموماً مھلوکات ءِ دپا اے گپ اش کتا کہ نظر آباد ءِ ہمے کنڈک کہ ہستیں مشہور ایں نوک آباد ءِ کند ءَ کہ ایشی ءِ توکا مچ بوتگاں، اے واجو آدینہ ءِ بوتگاں، مچ آدگہ درو مرتگاں، صرف یک دانگے بیگم جگی مچے زندگ ایں، آدگہ درو مرتگاں۔ ایشی ءِ کور ءِ نیمگ ءَ دست ءَ کہ آ نیمگ ءَ سڑک ایں و اے نیمگ ءَ کنڈکیں قبرستان کہ ہستیں، ایشی ءِ کہور مان ایں، عموماً ہمے کہور لنڈک ءِ کہور زانگ بی۔ بلے اے گپ غلط ایں، لنڈک ءِ کہور اے نہ ایں۔ لنڈک ءِ کہور ہمے نوک آبادی کن ءَ رو دیمترا، اودا دوست محمد گل محمد ءَ یک دو کمرہ ہستا، لین پہ لین ءَ، یک تو کہ دکان اتا، انو تو کنڈرات ءَ، کم و باز ءَ دروازہ مروازہ شوا شتگاں۔ ایشانی رودرتکی چارکا کہور کہ ہستیں، لنڈک ءِ کہور ہما ایں۔ او آ قصہ کہ مشہور ایں، آ ہما آ واقعات و آ قصہ و آیات ہما کہور ءِ بنا بوتگاں و لنڈک ءِ کہور ہما ایں، اے نہ ایں۔ و مشہور ایں۔ چو منا یاتگ ءَ یک رندے باز وھدا چو گپ دگہ وڑا باں و دگہ وڑا مشہور باں۔ چو منا یاتگ ءَ یک رندے یک مردمے آ شعرے نبشتہ کتگ ات تو منا داتگ ات کہ ایشی اصلاح کن۔ تو اے شعر ءِ توکا یا یک بندے نبشتہ کتگا، اے بند ءِ توکا تاج محل نورجان ءِ قبر گوشتگا۔ حالانکہ تاج محل نورجان ءِ قبر نہ ایں۔ نورجان ءِ قبر ودا پاکستان ءَ لاہور ءَ ایں۔ تاج محل تو ممتاز ءِ قبر ایں۔ بلے باز مردم تنی وھدی ءَ تک مطلب اش کہ سمجھی کہ تاج محل نورجان ءِ قبر ایں، حالانکہ نورجان ءِ قبر نہ ایں نا۔ نو ہمے وڑا لنڈک ءِ کہور اے قبرستان ءِ کہور نہ ایں۔ ہما کہور کہ من ترا گو کہ دوست محمد گل محمد ءِ کوٹیانی رودرتکی چارکا ہما سیڈا ادا جنینانی شونی بوتا، وھدا نوک آبادی کھن برجاہ بوتا۔ ادا جنین اتکگاں، جنیناں گد ششتا، کاشی و ایران و اے ششتگاں وتی، تو لنڈک ءِ کہور ہما اے نہ ایں۔ وھدے زمانگا ورگ ءِ واسطہ ایران و کاشی و منجل پوپل نہ بوتا، تو آکے سرا مردماں ایران اڈ کتا، یک لوئیگ اڈ کتا یا منجل اڈ کتا۔ گڑا واجہ ما ہمے جست کو کہ واجہ ای کیا کتا پیسرا؟ گڑا واجہ مارا ہمے جواب دات کہ اچھا، منی پتا گپ کو کہ منی ماتا خاص کر یک لوگی بوتا ہمے آکے، ہمے کمبارے۔ حالانکہ دگہ لوگی بوتا، بلے خاص کر بٹ ہمے لوگ ءِ توکا گراستا و ما پرمائش ہم کتا کہ بٹ ہمے لوگ ءِ توکا گراد۔ چیا کہ ایشی ءِ بٹ گوشت چو تامدارتر بوتگاں، وشتر بوتگاں۔ نوں نظر آباد ءَ اے کمباری ءِ کار مئے، منی ہوشا کہ ما آ زمانگ ءَ کسان بوتگاں، حاجی قادر بخش کے خاندان ءَ کتا۔ آئی ءَ ہمے چون اش کہ اے آسن و اے پوپل ءِ اے ایران و کاشیاں چہ پیسر گیشتر مطلب شے لوگی اسباب اے دست و دپی سامان چہ آقا و دارا چہ جوڑ بوتگاں۔ نوں عموماً ہر چیزے کہ آسا کہ شتا تو چونکہ آ دارا جوڑ بوت نہ بوتا کہ چہ آسار و آدار آسوچی آ گیشتر گوں آقا ہمے کمبار آقا گوں ہمے کمباراں جوڑ کتگاں۔ او آ کہ آسا نہ شتا، پر ما بوری گلاس بوتگاں۔ آ چہ ہمے دارا گپتا توک دک کتگاں، داں چوپیں پردمال، اے چہ دارا جوڑ بوتگاں۔ او اے کاشی و حضرات کہ چہ اشاں نارشت مان کنگ بوتا، ناروگن بوتا۔ او پردمال بٹ گرادگ بوتا، نارشت گرادگ بوتا، اشان توکا اے کمباراں اڈ کتگاں۔ او کمبار ہمے مردماں اڈ کتگاں، حاجی قادر بخش کے خاندانا اے اڈ کتگاں۔ اچھا واجہ، نظر آباد ءَ کوہنیں لیب کجامی اور آئی ءِ مزنیں مزنیں کھلاڑی کئے؟ اے انوگیں لیب ہرچی کہ ہستاں کہ بوگا، اے بلوچی لیب نہ، اے رندا اتکگاں۔ پردمال والی بال بوگا ایں، والی بال بلوچی لیبے نہ ایں۔ او پدا من ترا واجہ حاجی گل محمد ءِ مثال ءَ دیں، آئی ءَ گو کہ والی بال نظر آباد ءَ چو آنگو نظر آباد چہ چی رودراتک آ حصہ آنگو پیسرا اتکا، بلے نظر آباد ءَ 1952 ءَ اتکا۔ بلے بلوچی لیبے نہ ایں، پردمال فٹبال انو بوگا ایں، بلوچی لیبے نہ ایں، کرکٹ انوگیں دورا وا فٹبال، والی بال و دروئی کرکٹ ءَ پشتا دور داتگاں، کرکٹ دیما ایں، بلوچی لیبے نہ ایں۔ بلوچی لیب وھدا بوتگاں کتری، جتو، ٹلانگوزی، اردکاں چللی، ٹپاں پاپلی، ہمے لیب بوتگاں۔ او وھداں کپگی ءِ مشہوریں کھلاڑی نظر آباد او مشہورتریں مستریں لیب وھداں اے درو انو کہ ما نام گپتا، آ والی بال او کرکٹ و فٹبال چہ علاوہ اے دگہ بلوچی لیب آ، اشتاں چوکی او اے درو بلوچی لیب بوتگاں۔ او پتہ پردمالی بلوچی لیبے نہ رندگی اتکا۔ نوں مشہورترین و شرترین لیب کپگی بوتا۔ او کپگی ءِ مستریں کھلاڑی، مشہوریں کھلاڑی ما کہ ما اش کتگاں، شیر محمد شیرک بوتا، ملا شداد بوتا، واجو بہادر لشکران بوتا۔ اے مشہوریں و نامی گرامی کھلاڑی بوتگاں۔ او باحیثیت پہلوان زورمند، مئے و علاقہ پسماندہ علاقہ ای۔ ادا مئے قوما مطلب چہ کہ ہر وڑیں مسئلہ سازی بہ بی آ دیما نہ رو کہ ادا نہ میڈیا یا نہ ای قوما را جست کنوکی یا اشکنگا۔ ما شیر محمد شیرک نیستا، بلے ما ملا شداد دیتا، بلے ما ای ٹائم دیتا تو مطلب چہ کماش بوتا، وتی نیم عمرا چہ اوپر برز بوتا۔ اے دوئیں سکیں زورمند و پہلوان بوتگ۔ اشانی متعلقہ خیر بازیں قصہ یا مشہور کہ اشاں مچانی ہوشم واتکگاں۔ پر ما دشتری سن بوتا، اگاں دست دستا لگوشتا تو ملا شداد و شیر محمد وتی ہما مجبوری آئی جندے لوگ بانک بوتا یا چکی بوتا یا کجا مردم بوتا، نہ گوشتگی کہ منی داسا را دے، پدا کہ داس دستا لگوشتا کپتا مچا بوری۔ آیا گپتگاں چو اے دشتریانی ہوش گواتکگاں تو وندا بستگ و را داتگاں، مطلب چہ ہمی کدا زورمند بوتگاں۔ اے دوئیں مردم پہلوانی ہم مشہور اَنت، شیر محمد شیرک کہ شیر محمد شیرک ءِ چک موجودہ وھدا کراچی ءَ نشتگاں۔ او ملا شداد ءِ چک، مردین چک یک یا در محمد ءَ انو سالے کپی بی کہ وفات بوتا۔ او آئی ءِ جند ہم دیریں وفات بوتا۔ آ نظر آباد نشتگاں، بلے آئی ءِ نماساں کڑاساں ہم نظر آباد ءَ۔ دوستاں، واجہ ءَ گوشتگ کہ بازار مچکدگے لمبا بوتگ، آ جاگہ اش انت و آس ہم ہمے جاگہ ءَ کپتگ و تمامیں بازار ستکگ۔ مئے کسانیں کوششے کہ شمارا چیزے سرپدی بدیاں۔ امیت کناں کہ شمارا اے ویڈیو دوست بوت۔ وتی ہیالا بدارے، اللہ ءِ میارے۔